السلام علیکم۔ انتر متر چاتیا، چاتری چاتیا گھنتر۔ پیر سائیں کنے کم آئے سائیں۔ پیر سائیں حال چلے اچ ٻیٹھے۔ چاتری چیا جنتر۔ تھوڑی دیر ٻاہݨا پوسی۔ اوئے، بھیݙاں ٻدھیا، وݙی ٻدھیا۔ کون ہے؟ ٻچہ، تیݙے اتے تعویذ اتنا تھئے پن، ڳنڈھڑی ہے تعویذ دی۔ تعویذ دی ڳنڈھڑی ہے۔ ولا آئی میں تیݙا کم کرݨا۔ ککڑیں جھلے پئیں۔ جی سائیں۔ اے تیݙی لکیر ہے نا جیڑھی؟ جی ہاں۔ ہاں، تیݙی لکیر لمے تے ویندی پئی ہے۔ ہک لمے تے ویندی ہے، ٻی ابھے تے ویندی ہے، ٻی پچادھ تے ویندی ہے۔ ٻچہ، 12 ککڑیں پیر کوں ݙیسیں کم تھیسی۔ 12 ککڑیں پوریاں ہوون۔ سائیں ولا ای غور نال ہتھ ݙیکھو، میݙے پچھوں پتہ نہیں کیا اچھا بس۔ سردار صاحب جیڑھے کم دے پچھوں میں کامیاب نہ ملیا۔ پیر آکھ، سردار کائنی میں تیݙا۔ تیݙے اتے سس تعویذ دی ڳنڈھڑی کیتی پئی ہے، ٻچہ۔ پیر سائیں چلہ تروڑ تے ولا ای تیݙا کم کرݨے پن۔ واو۔ بھئی ٻچہ، جیڑھا نا توں ہک کم کر۔ جی۔ کالا لیلا گھن آ میݙے واسطے۔ اچھا۔ میں ہونکوں کوہیساں۔ اچھا۔ ہوندے وچ ہک ہوندی ہے چھوٹی جا کلیجی۔ میں ہوندا تیکوں تعویذ لکھ ݙیساں۔ اچھا۔ توں جیڑھا نا اپݨی چیلے ٻدھیں۔ ٹھیک ہے۔ سس تیݙی پرے تھی ویسی تیں کنوں۔ اچھا۔ ہوندی دھی تیݙے کنے آ ویسی۔ اچھا۔ 12 ککڑیں میݙے واسطے چاہیے ویں۔ ٹھیک ہے۔ میں ہݨے دا جیڑھا مور ہے۔ اچھا۔ او کوہ تے ہوندے خون دے نال تیکوں خط لکھ ݙیساں۔ اچھا۔ اپݨی سس کوں آئیں میݙے نال پھس ویسے۔ واو۔ اچھا۔ پیر سائیں ڄاݨے تے ہوندا کم ڄاݨے اڳوں تے۔ ونڄ ٻچہ۔ ٹھیک ہے سائیں۔ مہربانی سائیں پیر صاحب، مہربانی، مہربانی۔ مہربانی سائیں پیر صاحب، مہربانی۔ ݙاتری چیا، جنتر کپیا۔ گݙی چھوڑ ݙیوو۔